اتھے لگیاں جی کافی زیادہ رونقاں۔ اور اے رونقاں کتھے لگیاں ہویاں جی؟ اے رونقاں لگیاں جی کھنیارا شریف سیاخ۔ مین کہ اتھے لگا ہے جی میلہ۔ اور اے میلہ ڈڈیال نے بہت ہی قدیم اور بڑیاں میلیاں وچوں ایک میلہ ہے۔ اپنا جلیبی لائی ہے جی، مرسا، انڈا مرسا، اس تو بعد پکوڑے، شکر پارے۔ استاد جی، کیڑا مرسا ہے؟ انڈا مٹھائی ہے۔ تے چاچے ہوراں بائی وی ہے جلیبی، باقی ساریاں نی جلیبی ہوئی گئی ٹھڈی۔ تے انہاں چاچے ہوراں نی جلیبی ہے گرم۔ پنگوڑے ہن بھکھے، ادھر وی بھکھے، تے ادھر وی بھکھے۔ جھوٹے کھانے آلی عوام جھوٹے کھائی رہی ہے، چھالاں مارنے آلی عوام چھالاں ماری رہی ہے۔ گھوڑے دوڑو دوڑ لگے ہوئے جی، دوڑو دوڑ لگے ہوئے، لپڑائی وی نہیں دینے پے۔ ماڑی مرضی سی ہے کہ لپڑائی دین، میں وی کوئی سین کری کے نہ گھوڑیاں۔ واہ گھوڑا۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی ایک نویں ویڈیو کنی تے۔ تساں تکنے ہسو کہ اتھے لگیاں جی کافی زیادہ رونقاں۔ اور اے رونقاں کتھے لگیاں ہویاں جی؟ اے رونقاں لگیاں جی کھنیارا شریف سیاخ۔ مین کہ اتھے لگا ہے جی میلہ۔ اور اے میلہ ڈڈیال نے بہت ہی قدیم اور بڑیاں میلیاں وچوں ایک میلہ ہے۔ تے اج اس میلے نا دوسرا دن ہے۔ کل سی اتھا عرس تے دعا سی اج، جیڑی ساڑے اچھنے سوں پہلی ہوئی چکی ہے۔ تے میلے پر جانے سوں پہلوں اساں کی جلنے آں جی دربار پر۔ اس نے راستے وچ کافی زیادہ ڈالیاں نظر آئی رہیاں، جیڑیاں اتھے کل لائیاں گئیاں سن سلام واسطے۔ تے باقی اگر تساں کی دربار چیک کراں، ماشاءاللہ بہت ہی خوبصورت دربار ہے جی۔ باقی اس نے اندر اساں کی جلنے آں۔ اس دربار کی خوبصورت لائٹنگ اور پھلاں نی لڑیاں نال سجایا گیا۔ بہت ہی خوبصورت دربار ہے جی۔ اے قبر مبارک ہے۔ تے باقی ماشاءاللہ تساں چیک کرو ہے دربار۔ جتنی خوبصورت اے دربار باہروں، اس تو ہی خوبصورت اے دربار اندروں ہے۔ بہت ہی بڑی ڈالی ہے۔ تے اس نے احاطے وچ ہور تساں کی کافی قبراں اتھا نظر آئی رہیاں ہوسن۔ والدہ سید لال حسین شاہ کھنیارا شریف، 1970 وچ انہاں نی وفات ہوئی ہے۔ ہور کافی اتھا قبراں ہیاں، اور بیک سائیڈ پر وی آئیاں۔ ہور تساں کی اتھا کافی ڈالیاں وی نظر آئی رہیاں ہوسن، کیاں کہ عرس مبارک جیڑا ہے سی نا، او سی ہے کل۔ تے سو اساں ہوئی گئے لیٹ۔ باقی ہن جلنے آں میلے وچ اور تساں کی میلہ چیک کرانے آں۔ میلے چ انٹری ہوئی ہے، کھانے پینے دیاں چیزاں ہیاں، اے ہمیشہ راستے چ ہی ہونیاں، کیاں کہ اچھنے جانے آلی عوام ایزیلی کھانے پینے دیاں چیزاں ٹھیک ہے نا۔ السلام علیکم۔ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور سناؤ، کیا ناں ہے پاپے نا؟ کریم۔ کیڑی جا سوں؟ لسے بازار سے۔ لسے بازار سوں؟ ہاں۔ میں وی ہاں پاپے نا پہلی باری تکیا۔ اچھا۔ میں تکیا نہیں کیا کدے؟ او پاپے تکیا ہوسی جنہاں نی دکان ہے۔ اچھا، او کدے گئے وے؟ ہاں، گھر گئے تھوڑی دیر۔ اچھا، دودھ پتی پین گئے ہو، ہاں؟ بس یارا، تھوڑی بنا پیسو۔ مہربانی۔ کیسا رسپانس ملی رہیا ہے میلے چ؟ الحمدللہ، خیریت سے۔ ٹھیک ہے؟ زبردست ہے، الحمدللہ۔ کیونکہ اوور آل اساں تے فی الحال ٹھنڈا ہی نظر آئی رہیا۔ کم ٹھنڈا ہے تھوڑا میلے نا، عوام نہیں ہے، شاید گرمی نی وجہ تو ہے یا کس وجہ تو، لیکن کم تھوڑا ٹھنڈا ہے، لیکن یہ ہے کہ ٹھیک ہے نظام، الحمدللہ۔ بہتر ہے۔ الحمدللہ، شکر۔ کوڈی کل ہے؟ کوڈی کل ہے۔ کل میں بھی زیادہ ہوا ہے۔ آج اصل چ تھوڑا پروگرام بھی ہے، نالے دھوپ بھی ہے۔ دھوپ بھی ہے، نال اس تو بعد کنکاں بھی کول ہیاں۔ کنکاں بھی کول ہیاں، سنگل سنگل پروگرام ہے، اس گلوں شاید عوام۔ چلو، کل میں بھی بہتری اچھا۔ الحمدللہ، ٹھیک، جزاک اللہ۔ اے پاپے اپنے اتھاں نے جی، اتھے لسا نے۔ رونقاں اتھے لگیاں ہوئیاں۔ مرسے تیار ہوئی رہے عوام واسطے۔ کیا حال ہے استاد جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا ناں ہے پاپے نا؟ قدیر احمد۔ کیا جا سوں؟ کھڑی شریف، آزاد کشمیر۔ کھڑی شریف سوں۔ اتھا جاؤ تو لبھنے ہی کونی ہوتا، اتھا اساں ایزیلی لبھی جانے۔ دربار دے باہر ہی ہونے ہیں، روڈ تے۔ کیا پتہ کئی دفعہ گئے ہیں اساں۔ تے شبرات آئے ہو؟ شبرات سوں پہلے گیا ساں میں۔ اچھا، شبرات آئے دکان لانے ہیں۔ ویسے کونی ساڑی دکان؟ ویسے کونی ہے؟ ویسے کیا کرنے ہو؟ اے میلے شیلے لانے۔ میلے شیلے بڑی، باقی کچھ بھی نہیں۔ کم کاج کیسا جائی رہیا؟ ہاں جی، مٹھے ہی ہے۔ مٹھے ہی ہے؟ کیاں، کیا وجہ؟ عوام گھٹ ہے کونی۔ عوام نکلتے ہی نہیں ہے، عوام کی پتہ ہی کونی ہے، میلہ لگا ہے۔ زیادہ مرسا تیار کیتا نہیں، کیا وجہ؟ اگے وکدا سی، ہن اج کل نہیں پتہ۔ اج کل گیس ہوئی جانی عوام کی، آنی گرمی ہے، ذرا گھیو نہیں پچھنا نہیں نا، ہن گھیو کھائی رہن تے جان کتھا پھر؟ اے کھان نا لگے جان باڑیاں وچ کنکاں کپن۔ چاچا کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ کیا ناں ہے چاچے نا؟ اللہ کا شکر جی، غلام سرور۔ تساں وی کھڑی سو؟ جی ہاں۔ یہ کیا چیز ہے؟ ایک ہی، ایک ہی۔ ایک ہی کمپنی کے ساتھ۔ یہ کیا کمپنی ہے؟ توڑو توڑ آخر تک۔ یاسین کمپنی ہے ساری۔ اچھا۔ مرحوم، یاسین مرحوم۔ اچھا۔ اوہدی دکان ہے۔ ٹھیک ہے۔ وہ پھر فوت ہو گئے نے، انہاں نے مینوں لے آندا۔ صحیح۔ تے کیسا کم جائی رہیا؟ کم کوئی نہیں جا رہیا جی، کم انج ہی جا رہیا، لمے پئے آں اسی۔ چلو، ریسٹ کیتا نا؟ نہیں، ریسٹ نہیں، ایتھے ہی ٹنگے آں۔ ریسٹ تو ہونا چاہیے نا، آرام کرنا چاہیے نا۔ آہو جی۔ بندہ پھر فریش ہوئی جانا۔ ریسٹ نہیں نا ہوئی۔ ریسٹ نہیں ہوئی ہے؟ ہاں، تو آئی نہیں کریا۔ کیا کرنا ہے جی؟ آہو جی۔ کیا بکی رہی؟ جلیبی بکی رہی ہے، ملسا بکی رہی ہے زیادہ؟ جناب، میری کشمیر کے بیٹھے۔ جی؟ 1.5 لاکھ؟ یہ جو مال تیار ہویا اس پر؟ اچھا، جب اتھا آئے ہو اس پر؟ آنے گڈی سنی اپنی سی، آنے گڈی سنی اپنی سی ہے۔ کرایہ تو ہے نا۔ پاپا ہور آنے جا فی الحال تو کرایہ ہی پیا اساں کی۔ یہ گل اساں کی۔ او آنے رونے میں سویلے کوئی بندہ نہیں تے پھریا۔ تو کم نہ ہوئے پھر بندہ روندا ہی ہے نا۔ چپ کون کرایا ہونا؟ چپ کون کرایا؟ چپ پھر تسی لے جاؤ نا جلیبی کوئی 5، 5 کلو۔ اسیں پچھنی نہیں نا، اسیں پچھنی نہیں۔ ماشاءاللہ پاپے نے ورائٹی اتھا لائی ہے جی، مرسے، جلیبی تے پکوڑیاں نی۔ تاں عوام کی پچھنی نہیں ہے۔ تے پھر کیا کرنا ہے اساں؟ اے کوئی اسپیشل مرسا ہے۔ شکر پارے اور پکوڑے۔ استاد جی، کہڑا مرسا ہے؟ انڈا مٹھائی۔ انڈا مٹھائی ہے۔ اس نے اندر انڈا پیا ہوا ہے کیا ہے؟ انڈا پیا ہوا ہے۔ اور سناؤ، کیا ناں آ؟ ناں کی ہے؟ نعیم۔ کیا جا سوں؟ کوٹلی۔ کوٹلی سوں۔ خاص کوٹلی۔ واہ جی واہ۔ میں نا اس واری سارے اپنے پاپا اور چاچا، کیا حال ہے؟ او بسم اللہ۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا کرنے پے ہو؟ ملاقات کرنے سے آئے ہو؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ گرمی بہت زیادہ ہے، تائیں تو عوام نہیں آئی ہے، خالی میں ہی آیا ہاں۔ عصر سے بعد، کل بھی عصر سے بعد آئے سن۔ ہاں۔ اساں تو اسے ٹائم اچھی سکنے ہاں۔ اور سناؤ، کم کاج کیسا جائی رہیا؟ اے نواں کوئی مرسا آیا، آنے اے انڈا مرسا آیا۔ انڈا مٹھائی سی۔ انڈا مٹھائی ہے؟ جی۔ اس کی انڈے پینے کیا؟ جی، انڈے پینے، دودھ پینا۔ تاں اسی آخنے انڈا مٹھائی۔ ہاں جی، ہاں۔ ایک استاد پرانے نویں؟ وہ سارے پرانے ہیں جی۔ سب پرانے ہوئے پرانے؟ سارے ہی پرانے، دو جنے ایک ہی گھر ہوتے ہیں۔ اور سناؤ؟ اے تاں تکڑے رہنے سب، تساں کی محلہ ایک دو واری تکیا آیا۔ میں ہوٹل ہے، میں باہر۔ اچھا، اچھا، ٹھیک۔ ساڑی ہیلپ کرنے، مطلب، ماشاءاللہ، اتنے دکان انہاں دی ہے، کوئی مسئلہ صحیح، باہر ہے۔ جی، جی، مطلب۔ انہاں کی ادھر پیچھے بھیجی اڑیا نے۔ ہاں، ہاں۔ وہ پیچھے ہی ٹھیک ہے۔ ہاں جی، بالکل۔ اور سب ٹھیک ہے نا؟ عوام کی دسی نا میلہ۔ کوئی ایسا تکنے میں میلہ تھوڑا ٹھڈا آیا۔ ہاں، لائیو پینا دسو سارے کی۔ کیا وجہ اس نی؟ وہ بس آ رہے، ہن گرمی سی نا، آہستہ آہستہ ٹھنڈ، موسم ٹھیک ہونا جانا۔ شامی نکلتا نہیں، رابطے دی۔ ٹھڈا ویلا ہے۔ اتھا بھی پاپا نے جلیبی لائی ہے جی، ملسا، انڈا ملسا، اس تو بعد پکوڑے، شکر پارے۔ ہر ایک ورائٹی اساں کی اتھوں ملی سکنی ہے۔ تو باقی اے تک لگا ہوا ہے گیٹ، جدوں اساں مارنی ہے انٹری اندر، تو اتھا ماحول تھوڑا چینج ہو جاسی ہے۔ جدوں اساں جیسے ہی انٹری ماری ہے اندر، تو چاچے نے بائی وی ہے جلیبی، باقی ساریاں نی جلیبی ہوئی گئی ٹھڈی، تو انہاں چاچے نی جلیبی ہے گرم۔ ماشاءاللہ۔ السلام علیکم چاچا، صحت ٹھیک ہے نا؟ جلیبی کڈی رہے ہیں؟ روڑی وی جلیبی کڈی رہے جی۔ واہ چاچا، میں کیا ہی بات ہے تساں نی۔ سا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کہڑی جا سوں؟ کوٹلی سوں۔ اتھا پاپے محلے جنوں زیادہ کوٹلی والے آئے ہوئے۔ پار جبر والے سا نہیں اچھن دیتا ادھر۔ سا کہا پار ہی رہا، راہ نہ اچھا ہے۔ پھر بھی یہ پاپا آئی گیا پارلا۔ اور جی کیا حال ہے؟ آلو کی چھلی رہے ہوئے؟ آرام سکون نال چھلیا انہاں کی، زخمی نہ کری اڑیا انہاں کی۔ تاں ماشاءاللہ اساں چیک کرو جی میلے نیاں رونقاں، پنگوڑے ہن پکھے، ادھر بھی پکھے، تاں ادھر بھی پکھے۔ گھوڑے ادھر دوڑی رہے، اے اساں چیک کرو جی گھوڑے کس سپیڈ نال دوڑی رہے۔ ادھر ریل گاڑی سٹارٹ ہے، ادھر بیڑا بھی سٹارٹ ہے۔ تاں بیڑے اساں چیک کرو عوام کتنی زیادہ ہے۔ سارا شغل جیہڑا میلہ ہونا نا، او اسے بیڑے نال ہی ہونا آ۔ آ جو واہ۔ نال ہی بچے جمپنگ بھی کری رہے جی۔ پنگوڑے بھی سٹارٹ ہے۔ واہ جی واہ۔ سٹارٹنگ اساں جتھاں آئے ساں، اس ویلے رش نہ ہونے نے برابر سی ہے۔ تاں ہن اساں چیک کرو، کافی زیادہ عوام اتھاں آئی ہے جی چل کرنے واسطے سیاخ میلے وچ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ پنگوڑے ہی سا اپر چانے نال وچ ہسی آئی جانی ہے جی۔ اس نا مزہ اپنا ہی ہے جی۔ ایک بار صحیح کھلا ہونا ہے نا۔ ہائے ہائے ہائے۔ کیا ہی بات ہے جی سیاخ میلے نی۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی، ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے پاپے نا؟ مزمل۔ کیا جا سوں؟ اتھے سیاخ۔ سیاخ نے۔ مین کہ اج اساں سارے مہمان ہاں۔ کیسا لگی رہیا؟ ٹھیک ہے۔ کہ پنگوڑے شنگوڑے بیٹھے ہوئے کونی؟ بیٹھے ہیں جی، تے رش بھی تکی گئے۔ رش تاں ہن ہویا ہے۔ رش تاں صبح ہے جی۔ سو دیہاڑی ترے ترے واری بہنے سو، چار چار واری۔ ہاں جی۔ اکے واری جان چھڑانے ہو، کہڑا گھر جاؤ واپس؟ ہاں جی۔ کل بھی آئے سو؟ کل بھی آئے۔ اس کا مطلب دیہاڑی ترے چار چکر لانے ہو۔ پاپا آنے جی اپنے گرائیں نا میلہ ہے تے اتھا نہ ایسا۔ تاں پھر اساں کتھا ایسا آئے جی؟ ذرا جی گاؤں نا میلہ ہے تے گاؤں نا میلے وچ گاؤں نی عوام نہ ایسی ہے، تاں پھر کتھا نی عوام ایسی ہے جی؟ جھوٹے کھانے آلی عوام جھوٹے کھائی رہی ہے۔ چھالاں مارنے آلی عوام چھالاں ماری رہی ہے۔ اتھا بچے جمپنگ کری رہے، چل کری رہے جی۔ ذرا میلے چ انجوائے جیڑی کرنی نا، او بچہ عوام ہی کرنی ہے جی۔ اے سارے بچے پنگوڑیاں پر گئے ہوئے، جمپنگ کری رہے جی۔ گھوڑے دورو دور لگے ہوئے جی، دورو دور لگے ہوئے، لپڑائی بھی نہیں دینے پے۔ ماڑی مرضی سی ہے کہ لپڑائی دین، میں بھی کوئی سین کری کے نہ گھوڑیاں، پر اے لپڑائی نہیں دینے۔ سپیڈ بہت تیز ہے، بہت تیز ہے سپیڈ انہاں نی۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ کیا وجہ جنوں ساڑے آنڈی گمانڈی کونی آئے؟ اے پہاڑ ہے، جنوں کلفیاں لائیاں نے، کیا وجہ؟ پنگوڑے زیادہ ہوئی گئے تے جگہ کم ہوئی گئی۔ اے جگہ نی کمی نی وجہ سوں نہیں اچھی سکے۔ تے عوام کی آخو نا، رش گھٹ آئی۔ نہ، او رش بدھنا پیا تھا کون ہے؟ جسا میں آیا سا اس ویلے بندہ ہی کون سی آ۔ ہن اگے بس ہی رش ہی۔ کل گوڈی آنے زیادہ رش ہوسی ہے انشاءاللہ۔ تگڑی ہے، اچھو پٹھان۔ اچھو پٹھان۔ ہاں ہاں۔ اس کا مطلب شغل میلہ چنگا ہوسی ہے۔ عوام نی خدمت کرو، صحیح کری تے۔ کیا حال ہے جی؟ سیاخ والے ہو؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ خدمت ٹھیک ہوئی رہی؟ خدمت اساں کرنی سی۔ تساں خدمت کروائی رہے ہو ہے۔ کری نہ رہے۔ گھوڑیاں نا مزہ کندا، انہاں پر لیتھے آں۔ تاں اساں آ گئے ہاں جی ریل گاڑی پر۔ جسا ریل گاڑی پہنچے ہاں۔ تے ریل گاڑی نا پٹرول ختم ہوئی گیا تے ریل گاڑی کھلی گئی ہے۔ گیٹوں مڑی تے باہر نکلنے آں اور تساں کی گیٹ سوں باہر نا ماحول چیک کرانے آں جی۔ اس راستے چ کھانے پینے آلیاں زیادہ شاپاں ہیاں۔ اس ایریے چ چاٹ مسالہ نی تساں کی شاپ نظر اچھی سکنی ہے اور اس تو بعد جلیبی پکوڑیاں نی۔ پر زیادہ ماحول جیڑا ہے نا، او چاٹاں نا ہی ہے اتھے۔ آدھا شاپ چاٹ نی لگی ہوئی ہے اتھے۔ تے پار ہی بچیاں واسطے سلائیڈ، جیڑے بچے سلائیڈ کرنا چاہنے، او اتھے سلائیڈ کری سکنے، نال ہی جمپنگ، اتھے بچے جمپنگ کری رہے جی، تے نال ہی سلائیڈ نا مزہ بھی گھنی رہے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہو؟ صحت بھی کیسی ہے؟ اللہ نا شکر۔ کیا لایا انہیں؟ یہ لایا جی۔ اچھا۔ دوسری بار ملاقات ہونی جی تساں نال۔ وہ تاں ہر واری ہوا تھا۔ سناؤ، ٹھیک ہو؟ کم کاج کیسا جائی رہیا؟ اللہ پاک نا شکر، ٹھیک جا رہیا۔ بہتر جائی رہیا؟ زبردست۔ ہن ذرا شام ہونی پئی تاں عوام ہن ایسی ہے۔ جی، جی۔ صبح نے تاں ستے رہے ہو سو نا؟ یہ گل ہے۔ راتی جگراتے سن۔ راتی جاگنے رہے ہو؟ ہاں، سفر کری آئے ہیں اج۔ اچھا، راتی آئے ہو؟ کل نہ سو آئے؟ ٹھیک ہے۔ چلو، ہن صبح کیا رسپانس ملی رہیا؟ ٹھیک ہی ہے۔ چلو، اگے ہن بہتری ایسی ہے۔ ہن بڑا میچ کر لینا۔ ہاں، ہاں، اللہ بہتر کرے۔ بچے نال جمپ بھی کری رہے جی۔ اور بھی بچے لگے سے۔ ماحول جا بنسی آ، او شامی بنسی آ۔ السلام علیکم، کیا حال ہے چاچا؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ فری آئے ہو؟ فری آئے۔ کیسا لگا ہے میلہ؟ میلہ چنگا۔ بہترین ہے۔ میں اتھا ہر قسم کی ورائٹی سنگی ملسی ہے جی۔ چاٹ وچ فروٹ چاٹ بھی ملسی ہے تے چنا چاٹ بھی ملسی ہے۔ اس تو تے اگے کھلونے آلیاں ورائٹیاں ہیاں۔ اتھوں اساں کی ہر قسم نا کھلونا ملی سکنا۔ چھوٹے سے چھوٹا اور بڑے سے بڑا۔ بڑے ٹرک چاہیے بڑے بھی ملسن، چھوٹے چاہیے چھوٹے بھی ملسن۔ لڑکے واسطے چاہیے تاں بھی ملسن، تے لڑکی واسطے چاہیے تاں بھی ملسن۔ ادھر مال سارا لڑکیاں نا، تے ادھر سارا مال لڑکیاں نا آ۔ تے عوام آئی رہی ہے، خریداری کری رہی ہے، بچیاں واسطے، اپنے واسطے بھی۔ جیڑی جیڑی چیز پسند آئی رہی ہے نا۔ السلام علیکم۔ کیا حال ہے چاچا، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا ناں ہے چاچے نا؟ کہڑی جا سوں؟ سیاخ سوں۔ پہلی باری بجھا اتھا مقامی سطح پر لگی ہوئی ہے دکان۔ اے مقامی کون ہے؟ اے مقامی کونی؟ مقامی کونی، میلے اندر ہونے سارے۔ کم کاج کیسا جی رہیا؟ عوام آئی رہی ہے؟ ہاں۔ کوئی گھنی وی رہی ہے یا صرف آئی رہی ہے؟ گھنی نا جی، تھوڑا سارا مارو کے۔ ادھر میں ہور عوام بھی لگی سی ہے جی۔ عوام بڑی۔ سو جائی کھلونیاں کھینے ہو جی۔ سہی ہن شوق چڑھیا ہے، سیاخ ہی میلہ لگا ہے۔ ہور سناؤ، کیا کنسو ہے؟ کیا کنسو ہے؟ اپنے واسطے کوئی ارادہ بنائی آئے ہو کونی کہ میں کیا گھننا ہے؟ یا ہن تکی دا پسند کرسو ہے؟ تکی دا پسند کرسو، پھر گھنو ہے تساں، تو میں تساں نے اچھنے نال ہی تے میں اتھا رش ہوئی گیا، عوام اچھی رہی ہے جی۔ اتھے یہ پاپا ہور تیار کری رہے چھلے وی۔ جے اساں ناں لکھوانا چاہنے ہاں، او اتھے پاپا ہور لکھی تے دئی رہے جی۔ انہاں نے پاپے نے کوئی ناں شاں لکھوایا چھلے پر، اسی ہن مسالہ وچ بھرسن ہے، رنگ بھرسن ہے بلکہ۔ اسی اے رنگ بھرسن ہے۔ کیا لکھیا نے جی؟ عبداللہ؟ عبداللہ۔ اے چیک کرو جی، کاریگری چاچے ہوراں نی۔ واہ جی واہ۔ اس نے اندر کیا بھریا نے چاچا؟ پینٹ۔ پینٹ بھریا نے۔ اس نے اپر گولڈ کلر۔ واہ جی۔ چاچے نے ہتھ نی صفائی سا چیک کرو ہے۔ یہ پکا رنگ ہے چاچا؟ ہاں جی۔ ختم نہیں ہونا؟ نہ۔ پانی ہی پیا رہتا ہوں۔ بالکل۔ بالکل ہے، تیار ہو گیا جی۔ ہن صاف صحیح کلیئر تساں کی نظر آئی رہیا ہوسی عبداللہ لکھیا ہوا۔ جس قسم تساں چھلا چاہیے نا، اسے ملسی ہے۔ اتھوں تساں ایک چھلے پسند کرو، جس پر تساں ناں لکھوانا ہے، رنگ دیو تے پھر چاچا ناں وی لکھی دسنا تساں کی۔ جس کلر وچ، سلور وچ یا گولڈ وچ، جس وچ تساں لکھوانا ہے، او چاچا لکھی دسنا۔ اتھے کافی زیادہ کھلونیاں نی شاپاں آئی ہوئیاں۔ کوئی پاپے جبر سوں آئے، کوئی پاپے آئے جی بیول سوں، اور کچھ پاپے آئے جی سموٹ سوں، اور کچھ پاپے آئے جی سر صوبہ شاہ سوں۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ لفو نا تھوڑے۔ ہن صحیح منہ نظر آیا، کیونکہ اگے چیزاں پئی جانیاں، منہ نظر نہیں چاہیے۔ اور سناؤ؟ اللہ نا شکر۔ کیا ناں ہے پاپے نا؟ احسن۔ کیا جا سو؟ سموٹ۔ تے کدھر آئے ہو؟ اے، تساں نے گرائیں سیاخ میلہ۔ ایویں آئی گئے ہو؟ ایویں تے نہ آیا ہو، میلے چ آئے ہاں۔ کم کاج کیسا جائی رہیا؟ اللہ نا شکر۔ عوام آئی رہی ہے کونی؟ جی، عوام آ رہی ہے، جا رہی ہے۔ آ رہی ہے تے جا رہی ہے، کچھ کھڑی وی رہی ہے یا کونی؟ جی، ٹھیک ہے۔ آنے عوام تھوڑی آئی رہی ہے، ٹھنڈا ماحول ہے۔ جی، جی۔ سو راتی آئے ہو یا کل آئے سو اتھے؟ کل آئے سی۔ تے کل ماحول ایسی ہے کوئی؟ کل کم ٹھنڈا سی، اج اللہ نے۔ اچھا، اول ہے۔ تے کل انشاءاللہ ہور تھوڑا اول ہوسی، کیونکہ کوڈی وی آیا۔ جی، جی، بالکل۔ رونا بالکل نہیں ہے۔ نہیں، نہیں، رونا نہیں۔ اگر روئے ہو تو میں ٹشو کی نہیں ہے سا۔ ٹھیک ہے۔ تے دے جا سا صحیح۔ رونا ہے نہیں ہے۔ نہیں، ٹشو تو زیادہ دینا پیسی ہاں جی۔ یہ ہے کہ جنوں تھوڑا ماحول تھوڑا ہے۔ پچھلی وار تھا آئے سن، وہ ماحول ادھر بھی ایسی ہے، اس سائیڈ بھی ایسی ہے۔ مین کے دو طرفہ سی ہے جی۔ پر جنوں سا آیا ہاں اتھا تاں ماحول جڑا ہے نا، او ایک طرف ہی ہے، دو طرف کونی ہے۔ استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ کیا ناں ہے پاپے نا؟ فیضان۔ کیا جا سوں؟ میں کوٹے تو۔ کوٹے سوں؟ کوٹے تو۔ کوٹے سوں؟ پنڈی کوٹا۔ اچھا، ٹھیک ہے۔ یہ کیا زیادہ بیول نی عوام اچھنی ہونی سی، جنوں میں نا تھوڑا بہت چینج بھی آیا۔ ہاں۔ جنوں تو اتھا نی عوام تھوڑی بہت ہی آیا۔ ہاں، یہ ہے۔ اور سناؤ، کیا لایا انہیں؟ اے کھلونے لائے۔ اچھا، تساں تھوڑی چھوٹی عوام واسطے کھلونے لائے۔ ہاں، چھوٹی عوام۔ اے کہہ جی، اے کتا تے آوازاں ہور کڈیاں کڈی رہیا۔ اے کتا نسنا چلنا جی۔ اے کتا جائی رہیا ڈیمے والی سائیڈ۔ اور انشاءاللہ عوام ایسی ہے چھترو نی، بڑے امیر لوگ رہنے چھترو وچ۔ او وی انشاءاللہ ایسی آخر ڈاڑی کرسی ہے جی۔ اور سناؤ جی، سب ٹھیک ہے؟ جی، الحمدللہ۔ ہن ساڑی انٹری ہوئی چکی ہے جی گھوڑیاں نے ڈانس نے گراؤنڈ وچ۔ گھوڑے آئی رہے ڈانس واسطے۔ واہ گھوڑا واہ، کیا ہی بات ہے جی گھوڑے نی، واہ جی واہ۔ واہ گھوڑا۔ واہ جی واہ۔ اس لیے جا گھوڑیاں نا شغل میلہ ہوئی رہیا جی۔ واہ جی واہ۔ کیا ہی بات ہے جی گھوڑے نی۔ عوام آئی رہی ہے جا میلے۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اللہ نا شکر، بڑے دور تکی رہے ہو۔ شغل اچھا ہوئی گیا۔ بہترین ہوئی گیا۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ کول کیا نہ جانے؟ میں کول جاساں جی، گھوڑیاں کوں ڈرنے آں تھوڑے۔ ڈر لگنا گھوڑیاں کوں۔ دانداں کوں ڈرنے، گھوڑیاں کوں ڈرنے ہو۔ نہ، نہ، ہن جاساں نیڑے ہی۔ ہاں، نہ ٹھیک ہوئی رہیا۔ زبردست۔ اچھا، دو دیہاڑے آئے ہن۔ اچھا، اچھا، ہن میں سمجھی گیا۔ دو دیہاڑے۔ کوڈی تو کل ہوسی نا۔ باقی میں نا جو عوام اصل آئی رہی ہے۔ گڈیاں تے موٹر سائیکلاں پر پیدل جسا جسا موقع ہونے لگی رہے تو عوام میں نا آئی رہی ہے، اگنور نہیں کری رہی ہے۔ چھوڑی نہیں رہی ہے کہ اساں نہیں جانا ہے۔ او بالکل آئی رہے ہیں جی۔ اے اساں چیک کرو نا، میلے نیاں تاں رونقاں ہن بننا شروع ہوئیاں۔ باقی اج اساں ویڈیو تکی، اج اساں انجوائے کیتی سی۔ اگر اج ویڈیو دوران کسے قسم نی غلطی کوتاہی ہوئی تاں معاف کرے، بہت جلد ساڑی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔